جيڏي مهل سسئيء کي ڏيرن پنهنجو جيڪو آهي سو هي ڏوراپو ڏنو، طعنو هنيو، جنهن کي طعنو جيڪو چئبو آهي نه جيڪو طعنو ماڻهوء کي وڍي ڇڏيندو آهي، طعنو ڏاڍو خراب هوندو آهي، توهان کي خبر آهي پوء طعني جي لاء سسئيء ٻڌايو ته مون کي ڏيرن طعنا ڏنا، طعنو مون کي هنيو ته تون ڀڄي اچي شادي ڪئي آهي ۽ ان بيت ۾ آهي سڀ ڪجهه حساب ڪتاب اهو ٻڌو ۽ ان طعني کان پوء وڃي سسئي وڃي ستي آهي ۽ ان کان پوء ننڊ وٺي وئي اٿس. جتو مون کي ڀانئين ڀاڄ ڏير ڏوراڻا هليا، اڳيان اتي ان جي خوب نه پڪيم کاڄ، ميڙي آپ سرتيون نڪي ڳايم ڳاچ، سا مون هٿان نه ٿي جيڪا رسم راڄ. آيل آن اڪاج ٻول ٻروچي وترو. هاڻي چئي ٿي ته مون کي جڏهن ڏيرن چيو ته تون ڀڄي آئي هين، ڀڄي اچي شادي ڪئي اٿئي، ڇو ته هتي ڪا ڪونهي ڪو وهانء جهڙي ڪا نشاني ڪانهي ڪا، نه ڪو هٿن تي مينديون آهن، نه ڪو هتي ڀت ٿا پڄن، نه ڪو ديڳون ٿيون پچن، نه ڪو ڪي سهرا ٿا ڳائجن، نه ڪو سهيليون سرتيون، نه ڪو مايون آهن. پوء انهيء بيت تي جيڪو آهي سو سمورو چئي ٿو ته مون کي چين ته تون ڀڄي اچي شادي ڪئي آهي. چئي ٿو اڳيان اتي ان جي خوب نه پڪيم کاڄ، ميڙي آپ سرتيون نڪي ڳايم ڳاچ، ڪو به سهرا وغيره ڪونه ڳارايم. سا مون هٿان نه ٿي جيڪا رسم راڄ، رسم راڄ جي اها رسم ٿيندي آهي جيڪا مينديون هڻبيون آهن ۽ جيڪي شاديء جون رسمون ٿينديون آهن، چئي ٿو اها ته نشاني به ڪانه هئي، تنهن جي ڪري جيڪا ڀڳل مائي هوندي آهي ته ان جون نشانيون توهان کي خبر آهي سڀني کي پڌريون آهن. آيل آئون اڪاج ٻول ٻروچي وترو. چئي ٿو ته مون کان اهو ڪم سولو، ڪم ته سولو هو پر مون کان نه ٿيو. اڪاڄ، ڪم نه ٿيو معنيٰ هن جو آهي ته اهو مون کان ڪم نه ٿيو هيو. سولو ڪم هو پر مون کان نه ٿيو. ٻول ٻروچي وترو پر چئي ٿو ٻاروچي جو ٻول مٿانهون هيو. شاهه عبداللطيف ڀٽائي اها ئي اسان کي ڳالهه ٻڌائي آهي. ان مان محسوس ٿئي ٿو ته سسئيء کي طعني ڏيڻ کان پوء وڃي سسئي جيئن ستي آ ۽ پوء روئي روئي ستي آ يا جهڙي به حال ۾ ستي آ ننڊ وٺي وئي اٿس ته صبح جو جيڪو آ سو ڏٺي ته ڏير آهن ئي ڪونه. پنهونء کي به کڻي هليا ويا. دوستو حق موجود جيئي لطيف جيئي لطيف جي ٻولي. جيڪڏهن توهان کي بيت سٺو لڳو هجي ته پيج لائيڪ ڪيو ۽ بيت کي شيئر ڪيو فالو ڪيو ڪمينٽ ڪيو توهان جي وڏي مهرباني الله حافظ.